دے خدا چا جہاد سر تعلق دے خدا چا تبلیغ سر تعلق دے خدا چا سیاست سر تعلق دے خدا چا خانقاہ سر تعلق دے علماء زندہ باد دی کو بسرے تور پٹکی بیان زندہ باد دے کو بسرے سپین پٹکی بیان زندہ باد دے کو بسرے زیڑ پٹکی بیان زندہ باد زندگی باقی ملاقات باقی یار زندہ اس یو ڈم دے پپے خبر کی زیدے علتا چتو لڑشی اغی خوشحالیگی خو کل دی ورطا تا پی خبر پا چوک کی ہوئی پا کسا خانے کی دی ورطا ہوئی نو بیا با چچا ورطا ویلی دا غنا با ڈم جوڑی دا سداو کنا زوین ڈم ہو تو یہ خپکی گی بلی نائی خو تو یہ خپکی گی بلی اغوی یر رو ریز ما پیشه دا زپ اخپلی ما تا بدا وے خو پا دکان کے بے وے پا زے بے وے پا چوک کے براتا نوے نو آو زوانا تو پا ما باندے اعتراض کے چی تو پا ہر زے کی عالم ولے وے نو آو مام درتا ہوئے چی ڈم پا ڈم خپکی گی نائی پا نائی خپکی گی عالم پا عالم خپکی گی عالم پچا خپکی گی عالم پچا خپکی گی زک زویم اکابر علماء دیوبند زندہ بند اکابر علماء دیوبند اکابر علماء دیوبند خدا چا مدرسو سر تعلق دے زندہ باد پہ اخلاص سر روائے کنا پیسے خم کے نزی خدا چا مدرسو سر تعلق دے خدا چا جہاد سر تعلق دے خدا چا تبلیغ سر تعلق دے خدا چا سیاست سر تعلق دے خدا چا خانقاہ سر تعلق دے علماء زندہ باد دی کو بسرے تور پٹکی بیان زندہ باد دے کو بسرے سپین پٹکی بیان زندہ باد دے کو بسرے زیڑ پٹکی بیان زندہ باد دے زندگی باقی ملاقات باقی یار زندہ صحبت باقی منزلنا پریشان دی چی منزل دے زما چرتا پرون حل تو نندلتا تے خبر چی سبا چرتا وآخر دعوانا الحمدللہ